السلام عليكم ورحمة الله وبركاته تلاميذي الأعزاء مشاهدي الكرام. إذا مرحبا بكم في درس جديد اللي هو تيوريم دو بيثاغور. دونك هنايا كما كتشاهدوا غندير واحد لاكتيفيتي، واحد نشاط بنائي لهاد المبارهنة. دونك عندنا هنايا في النشاط كيبدي عندنا voici 3 triangles ABC rectangle en A. دونك عندنا هنايا triangle 1 2 et 3. دونك عندنا هنايا ثلاثة ديال المثلثات كلها فيها زاوية قائمة، كلها عبارة عن دي triangle rectangle. دونك عندنا هنايا فقط هنايا تيختلفوا في الادلوز، تلاحظوا هنا 3 4 5، هنا عندنا 6 8 10، عندنا هنايا 9 12 15. دونك هنا نجيو المطلوب منا في هاد لاكتيفيتي. دونك عندنا هنايا غوكوبي كومبليتي لو تابلو سويفون. عندنا هنايا في هاد الكولون تريونغل، الكولون 2 عندنا AB exposant 2، هنايا AC exposant 2، AB exposant 2 plus AC exposant 2، هنايا عندنا BC exposant 2. بالنسبة للينية عندنا هنايا تريونغل 1 تريونغل 2 et تريونغل 3. بمعنى هنايا غادي نحسبوا هنايا في هاد الليني غادي نحسبوا AB exposant 2 et AC exposant 2، AB exposant 2 plus AC exposant 2 et BC exposant 2 ديال ماذا؟ تريونغل 1. بالنسبة لليني هاد الليني هنايا اللي فيها تريونغل 2، بمعنى غادي نحسبوا هاد المعطيات وهاد المعلومات ديال تريونغل 2. نفس الشيء هنايا في هاد الليني الاخراني غادي نحسبوا هاد AB أس 2 AC أس 2 وهادو ديال ماذا؟ تريونغل 3. ثم اخيرا عندنا هنايا كيسكو فو روماركي، اش يمكن لكم تلاحظوا من خلال ملئكم لهذا الجدول. دونك هنايا غادي نبداو AB exposant 2 ديال تريونغل 1. دونك عندنا هنايا AB. دونك غادي نمشيو ناخذوا واحد الورقه ديال الوثائق وغادي نخدموا فيها. دونك عندنا هنايا AB exposant 2 est égal à 3 exposant 2 est égal à 9. Puis AC exposant 2 est égal. نرجعو هنا شحال عندنا في AC. في AC عندنا 4. دونك عندنا هنايا نديرو 4 exposant 2 est égal à 16. وغادي نرجعو لهنايا وغادي نملئو الجدول. دونك عندنا 9 هنا فيه ناخدو له المغاير، ناخدو الزرقني. دونك عندنا هنايا فيه 9 وهنا فيه 16. غادي نمشيو نحسبوا AB exposant 2 plus AC exposant 2. دونك عندنا هنايا AB exposant 2 plus AC exposant 2 est égal à 9 plus C est égal à 25. دونك غادي نرجعو لهنايا شحال عندنا في AB أس 2 زائد AC أس 2 عندنا 25. ثم غادي نجيو بي سي أس 2. غادي نحسبوا بي سي أس 2. شحال عندنا في بي سي 5. دونك غادي نرجعو لهنايا بي سي exposant 2 est égal à 5 exposant 2 est égal à 25. دونك غادي نرجعو لهنايا غادي نكتبو هنايا 25. دونك سالينا من المثلث رقم 1. غادي نمشيو للمثلث رقم 2 وغنديرو نفس الطريقه عاوتاني A B A C B C. دونك عندنا هنايا A B exposant 2 A C exposant 2. غادي نمشيو نحسبوهم ناخذوهم. عندنا A B تساوي 6 A C تساوي 8. دونك 6 8 هنا exposant 2 exposant 2. دونك 6 أس 2 هي 36، 8 أس 2 هي 64 64. دونك غادي نجيو لهنايا غادي نملئو. دونك 36 هنايا 64. ثم غنمشيو نحسبو المجموع ديالهم. دونك A B exposant 2 plus AC exposant 2 est égal à 36 plus 64 est égal à 100.
دونك غادي نجيو هنايا المجموع ديالهم اللي هو 100. ثم غادي نمشيو ل بي سي اكسبوزون 2. شحال عندنا في بي سي 10. دونك بي سي اكسبوزون 2 est égal à 10 exposant 2 est égal à 100. نرجعو لهنايا هي 100. ثم غادي نمشيو ل تريونغل 3. دونك عندنا هنايا ا بي 12 ا سي 9. Donc AB exposant 2 est égal à 11. Là, 2 exposant 2 est égal à 144. ثم AC. Donc AC exposant 2 est égal à 9 exposant 2 est égal à 81. Donc, غادي نجيو لهنايا 144 81. ثم نمشيو نديرو المجموع. Donc AB exposant 2 plus AC exposant 2 est égal à 144 plus 88 est égal, donc on a 4 6 5 on a 6 12 2 225, donc est égal à 225. ثم هنايا اخيرا بي سي اس 2 اللي هي 15. دونك BC أس 2 هي 15 exposant 2 égal. دونك هنايا باش نحسبو هاد 15 exposant 2 سي 15 fois 15 est égal سي 225. دونك غادي نجيو لهنايا وغادي نكتبو 225. دونك احنا سالينا من التعمار ديال هذا الطابلو. دونك اشنو بقى لينا؟ هاد الكيسيون هنايا اللي هو الاهم كاع، اللي هو كيسكو فو روماركي، ماذا يمكنكم ان تلاحظوا. دونك اش يمكن لكم تلاحظوا هنايا؟ عندنا اللي يمكن لكم تلاحظوا هنا اللي جيتوا لهاد الجدول، غتلاحظوا هنايا ان ا بي اكسبوزون 2 بلس ا سي اكس عندنا هنا 25 في تريونغل 1 في تريونغل 2 100 في تريونغل 3 225. بمعنى اش يمكن لكم تلاحظوا هنا؟ يمكن لكم تلاحظوا ان سواء في المثلث الاول او في المثلث الثاني او في المثلث الثالث دائما تيكون عندكم هذه ا بي اكسبوزون 2 بلس ا سي اكسبوزون 2 est égal à BC exposant 2. دونك هنايا كاملين عندنا AB أس 2 زائد AC أس 2 يساوي BC أس 2 في هاد المثلثات كاملين بثلاثة. إلا جينا نشوفوا شنا هي الميزة أو الخاصية اللي كتجمع هاد المثلثات بثلاثة، غادي نلقاو أنهم بثلاثة بهم عبارة عن مثلثات فيها زاوية قائمة. دونك هذا مثلث قائم الزاوية، وهذا أيضا مثلث قائم الزاوية، وهذا أيضا مثلث قائم الزاوية. دونك الخاصية اللي كتجمع هاد المثلثات كاملين هو أن فيهم انغل دروا. دونك هنايا اش يمكن لكم تستنتجوا؟ انه دائما كما قلنا اللي تيكون عندنا ا بي اس 2 زائد ا سي اس 2 تساوي بي سي اس 2، انه في المثلث القائم الزاويه دائما هاد الضلع اللي هو عندنا هنايا المثلث قائم عنده زاويه قائمه في ا. دونك هاد بي سي اشنو كيمثل؟ راه كيمثل الوتر، هو الوتر ديال هذه المثلثات، لان الوتر قلنا هو الضلع المقابل للزاويه القائمه، هو ليبوتينوز.
دونك هو القائم هو الضلع المقابل للزاويه القائمه. دونك هنايا في دوك المثلثات كاملين كنلاحظوا ان ا بي اس 2 زائد ا سي اس 2 كتساوي بي سي اس 2. دونك هنايا الملاحظه اللي يمكن نلاحظوها انه dans un triangle rectangle le carré de l'hypoténuse est égal à la somme des carrés des autres côtés. Donc هنايا هذا المربع الوتر تيساوي مجموع مربعي الضلعين الاخرين. دائما هذا الشيء تيكون في المثلث القائم الزاويه. دونك هنايا الا بغينا نديرو كمثال، مثلا عندنا واحد المثلث قائم الزاويه في ا بحيث ا بي تساوي 15 وعندنا ا سي تساوي 20. المطلوب منا هنايا هو اننا نحسبوا بي سي. هذا بي سي ما عرفناش شحال تيساوي. دونك هنايا d'après le théorème de Pythagore on a AB exposant 2 plus AC exposant 2 est égal à BC exposant 2. دونك غادي نجيو غادي نكتبوا هاد العلاقه هادي وغادي نجيو غادي نحسبوا. دونك عندنا هنايا AB اللي هو 15 أس 2 AC زائد اللي هو 20 أس 2 تساوي هذا ما عرفناش. دونك غادي نكتبوا BC أس 2 وغادي نجيو غادي نحسبوا هنايا 15 أس 2 اللي هي 15 و 15 اللي هي 225. دونك 225 زائد 20 أس 2 اللي هي 400 تساوي بي سي أس 2. هنايا 225 زائد 400 هي 625 تساوي بي سي أس 2. إذا حد الآن اللي عرفنا أن هاد بي سي أس 2 راه تيساوي 625 ولكن حنا راه ما بيناش بي سي أس 2، بغينا بي سي بوحدو. دونك هنايا شنو غادي نديرو؟ غادي نشوفو نلقاو واحد العدد موجب إلا رفعناه لأس 2 غادي يعطينا 625. دونك غادي نقلبوا على هذا العدد. دونك الا درنا 20 راه هي 400. دونك غادي نشوفوا الاخرين، مثلا نجربوا 23 مثلا، لان لحد الان مازال ما قريتوش الجذور المربعه. دونك ما كاينش شي طريقه اخرى تعرفوا بها الا انكم تستعملوا الاله الحاسبه. مع الاسف هذه الاله الحاسبه ما عنديش فيها الغسيل. دونك هنايا قلنا نجربوا 23. دونك 23 اكسبوزون 2 عطاتنا 529. دونك نجربوا 24 اكسبوزون 2 عطاتنا 576. نجربوا 25 اكسبوزون 2 625. دونك عندنا هنايا 25 أس 2. دونك عندنا هاد بي سي أس 2 تساوي 625 هي 25 أس 2. دونك بي سي تساوي 25. دونك عندنا هنايا ا بي تساوي 15 بي سي تساوي ما كناش عارفين باش طبقنا هاد تيوريم دو بيثاغور لقينا انه يساوي 25. دونك هنايا فقط كمثال. مازال غنديروا تمارين ان شاء الله في هاد تيوريم دو بيثاغور. ضروري ان شاء الله نديرو التمارين باش تفهموا مزيان. دونك اللي المهم دابا هو انكم تفهموا هاد البرانسيپ ديال تيوريم دو بيثاغور وكيفاش تتخدم. دونك كنتمنى لكم التوفيق والنجاح ان شاء الله في انتظار الفيديوهات القادمه. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.